بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله. وبعد، هذه هي المحاضرة الثالثة في هذا المكان المبارك وفي هذه المدينة المباركة سرزة من البوسنة. فأسأل الله سبحانه وتعالى أن ينفع بهذه المحاضرة وأن يجعلها مباركة علينا وعليكم وأن يجعلها في موازيننا وموازينكم يوم القيامة. U ovom lijepom gradu u Zenici, u Bosni i Hercegovini, i će moli Allah da se koristimo od nje i da nas Allah nagradi. Hvala. موضوعنا الذي تحدثنا عنه سابقا هو ما يتعلق بوسائل الثبات على الإسلام وعلى الهداية التي هي أعظم نعمة أنعم الله تعالى بها علينا. Kaže ono o čemu smo prije ovoga pričali, to su razlozi stanja na pravom putu, znači to isto sebe bi da bi čovjek ustrao na pravom putu. Min a'zam al-a'mal as-salihah al-mu'ina ala thabat al-ibada wa at-ta'abbud lillahi ta'ala fi al-khafa. Al-ibada 'umuman wa at-ta'abbud lillahi ta'ala fi al-khafa. I kaže također, pored onih svi stvari koje smo spomenuli prethodno, od stvari koje najviše pomažu čovjeku da ustaje na pravom putu je ibadet, znači. A posebno ibadet u tajnosti. ولعله لا يخفى عليكم من العباده على نوعين، عباده تشرع لها الجماعه مثل الصلاه في المسجد، صلاه العيد مثلا، صلاه التراويح في رمضان وما سوى ذلك، هذه عباده يقيمها المسلم مع اخوانه المسلمين جماعه. Kaže, kao što vam je poznato, imaju neki ibadeti koji su propisani da se obavljaju zajednički i skupno, kao što recimo džuma namaz, teravih namaz. A imaju neki koji su propisani da se pojedinačno, znači, svako za sebe. Thanijan, ibadah bejna l'abdi wa bejna rabde, bejnako bejna Allah. To je ta druga vrsta, znači, koja je samo između tebe i tvojeg gospodara. في أول سورة مريم حكى الله تعالى قصة زكريا. كاشنا بوشيركو سورة مريم الله سبحانه وتعالى سبحانه كريشو سبحانه زكريا عليه السلام. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كافها يا عين صاد ذكر رحمة ربك عبده زكريا إذ نادى ربه نداء خفيا يعني دعا الله تعالى وحده نداء خفيا ودعا الله تعالى في الدعاء ان يرزقه الولد. كاجي نبشيت في سورة الله سبحانه وتعالى تقومني بريتشو قصانيكا زكريا كوي دوبيو الله وتعالى سناتشي سامي بيو دوبيو الله دادا اوبست بيسا ديتو. كذلك يعني ينبغي المسلم ان يدعو الله تعالى في الخفاء. Isto tako se znači propisano svakom muslimanu da doziva svog gospodara kad se osami, znači kada je sam. ولا سيما في اوقات الاجابه اجابه الدعاء. A posebno u vremenima kada se dova ne odbije. مثل اخر الليل. Kao recimo zadnja trećina noći prije sabaha, znači. فالدعاء مستجاب. Tad se dova ne odbija. بين اداء الاقامه الدعاء مستجاب. Između ezana i kameta. آخر ساعة من يوم الجمعة قبل المغرب هذا الدعاء مستجاب. زادني ساعات ساكو بيتا ناشي بريد بري أكشما زادني ساعات بري أكشما ناشي ساكو بيتا إستو تاكوجي ناشي ميستو كلا سدوان أبي. وليس معنى أنك تدعو في بين دولة قامة اليوم العصر والظهر ثم يعني ترجو الإجابة غدا. لا يعني الذي يواصل الدعاء في هذه الأوقات يستمر ويواصل ويثبت Kaže, to ne znači ako danas zovimo između, na
podne ili na ikindi između zana i kamete, da će nam Allah sutra to uslišiti. Nego ko bude ustrajan na doli, znači u tim vremenima, može očekivati da mu Allah usliši tu dobu. Allah alim hakim, subhanahu wa ta'ala, kad ju ahir džab tu dua, kad tad'u rabba, koji ahir džab sana, sanatijen, talat, arba, au akhir mizal, وقد يدخر الله تعالى هذا الدعاء خير لك في الآخرة يوم القيامة. كان جل الله سبحانه وتعالى سفزنا يوشي مودري. يعني ماجد تي أدمى ودولي تو بطربي. نطول دعوة ماجد زاد قادم مدرية تري. ماجد أستر تي تو دولي تو بطربي تي. أسلشة تو دعوة آخرة. والمقصود أنه ينبغي لك أيها المسلم أن تكثر من دعاء الله في الخفاء. Ali ono što je propisano, znači što je na nama, da što više dovimo Allah subhanahu wa ta'ala kad smo sami, znači kad se osamimo. Hada min a'zam asbab thabat. I to je, kaže, jedan od najvećih uzroka stranice na pravom putu. As sadaqa fil khafa. Također, udjeljivanje, znači sadaqa u tajnosti. Walau bil yasir, yani, lau kan insan faqir, lakin, yani, kitsamuna li... Kaže, pa makar čovjek nema, znači, nema kod sebe puno novca, znači, pa makar s tim feminzima nekim, 10-20 feminzima, odbijel je iskreno ima Allaha, može mu to biti, znači, sebe, da mu Allah usliša ovo i da ga učvrsti na pravom putu. مر بنا دليل على هذا في المحاضرة السابقة. من يعطينا الدليل؟ كاجي بيو دوكاز u prošlim predavanjima za ovo sve što smo rekli, znači za ovu temu, znači ko udijeli na iskreno ima Allah, da ima za to veliku nagradu. Koji je to dokaz? Men tahtalun. Yani haula akhadu jahad. Yani من هذا تفضل da će biti inša Allah jedan od onih koji će biti od sedmorci u gladu arša na sudnjem danu. يقول احد من سبعه في ظل احسن رجل صدق بصدقه حتى لا يعرف فحتى لا تعلم شماله ما تنفق يمينه يخفي الصدقه. نعم تذكر هذا. E, kaže, pravo se kaže, to onaj čovjek koji udjeli, znači, tako da njegova ljevica ne zna ono što udjela desna. Wa kadalik, yani, mimma yukar fi hadha al-qasas rajul li indana as-Saudija. Atik al-qasa wa tu'tih min, yani, qasa. Hada ru'ya annahu min ahli al-jannah. Ru'ya annahu min ahli al-jannah. Wa ar-rajul هذا يعني ليس من العلماء ولا من العباد الزهاد لكنه رؤي من أهل الجنة. فأحد الإخوة بحث يعني سأل يعني عن هذا الإنسان والمراء اللي رؤيت فيه أنه من أهل الجنة أكيد في عمل صالح. وإذا به إذا خرج المرتب هو مدرس يبدو إذا خرج المرتب يجعل نصفه لعياله ونصفه لجارته أرملة متوفى عنها زوجها. النص الراتب هنا لا احد يعلم وهي نفس الجاره لا تعلم. نفس الجاره لا تعلم. واضح؟ ايوه. كاجي isto tako jedna priča, jedan čovjek sobi sparadi koji je onaj sanja da ostane nika dženeta i onaj kad su pokušali rekli su mora imati neko djelo znači koje ga je dovelo do toga, znači, da ima taj, da sanja to, znači. I kaže, kad su istraživali, došli do toga da je od svoje plate, kad bi dobio platu, pola bi ostavio od svoju porodicu, a pola bi dao za izdržavanje jedne udovice, znači. Ali da niko za to nije znao, znači. Niko za to nije znao. Čak ni njegovi ovi komšije, znači, bliže. Allah subhanahu wa ta'ala yuhibbu min ibadihi man yuhibbu al-ibad. الذي يحسن العباد يحب العباد يخدم الناس يحسن إليهم يحبه الله هذا من أسباب محبة الله العبد. الله سبحانه وتعالى ولي ربوة كوي تشيني دبر تشيني سو دوغي نقولنا نقولنا ربوة تشيستو ذا أشي ولي من صفات المسلم أنه يحب إخوانه المسلمين لا يؤمن أحدكم حتى يحب أخيه من يحب نفسه. كاجي أود
svojstava muslimana je da svojim voli svom bratu ono što želi sam sebi, znači da mu želi ono što želi sam sebi, kao što je došlo u hadisu, poslaniku sallallahu alejhi ve sellem, neće niko od vas vjerovati dok ne bude vjerovao, dok ne bude želio svom bratu ono što želi sam sebi. فالأنانية حب الذات أن يكون الإنسان يعني لا يحب إلا نفسه هذه ليست من صفات المسلمين. Zato kaže srčnost, da čovjek želi samo sebe, to nije kaže od svojstva muslimana. Innamal mu'minuna ikhwa, kama qala Allah ta'ala. Kaže Subhanahu wa ta'ala, doista su vjernici braća, kaže što to u Kur'anu. Wa ta'awanu 'alal birri wattaqwa. Kaže potpomažite, isto tako kaže Kur'an Subhanahu wa ta'ala, potpomažite se na dobročinstvu i čestitosti. Idem na sifat al-muslima ta'awun ma'a ikhwani. Al-mu'minu lil-mu'min فالبنيان المرصوص يشد بعضه بعضا، ما معنى هذا الحديث؟ يعني النبي صلى الله عليه وسلم يقول ان المؤمن مع اخيه المؤمن مثل البناء هذا، هذا الفندق، هذا الفندق كيف قام؟ باللبنات، لبنه على لبنه على لبنه على لبنه حتى قام الفندق. النبي صلى الله عليه وسلم يقول المؤمن للمؤمن كالبنيان يشد بعضه بعضا، البنيان يشد بعضه بعضا حتى يرتفع. Kaže, kao što je došlo u hadisu, znači da je vjernik vjerniku kao jedna građevina koja jednu drugu podupire. Kaže, isto što ovaj hotel sastavljen od zidova, znači koji jedan drugog čuvaju podupiru, tako isto vjernik vjernika mora da čuva i da ga pomaže. Hvala. Idem, hadi min sifat al-mu'minin, hadi هذه من صفات ايضا او من اسباب الثبات والتثبيت على الدين. كاجي تو isto jedan od razloga zbog koji Allah subhanahu wa ta'ala učvršćuje svog roba na vjeri, na putu. انت لو تقول اني اريد اعيش وحدي اكون مسلم اعيش وحدي في بيتي ما تستطيع الثبات. كاجي كو كاجي يا hoću da živim sam u svojoj kući kaže da se ne miješa sa ljudima kaže ne može ustrati na pravom putu. لكن مع اخوانك في اللقاء مثل هذا اللقاء كاجي со своим братчом каже на дружењима као што сова данас في المسجد مثلا или каже у месџиду у неко џамија في المركز في الانشطاء ماكم центру билош мекатино значи حلقات القران في حلقات القران صح كيف значи да неким халкама القران или тако هذا يمكن يقويك هذا يقويك باذن الله تعالى. كاجي تي تستاري ياتشاي. يعني كاد سي سوين براتشوم بوتلوماجي تي يدان دوغو. انتم ايها الاخوه في بلد البوسنه في اوروبا. واوروبا ليست كالدول العربيه. نساء فتن اختلاط الكفار بالنصارى. اذا ثبت الانسان على دينه وايمانه دليل من ان عنده من ايمان هنا وقناعه في هذا الدين. Kaže, vi živite u zemlji, u Bosni, znači, gdje je puno iskušenja, znači, žena, kaže, nije kao, recimo, u arapskim zemljama. I kaže, to je dokaz, kaže, onaj ko se pridržava vjeri na ovim poslanom, kaže, to je dokaz da je on zadovoljan svojom vjerom i znači, dokaz njegovog imana. Iden, ente ta'hud bi hadis dinu, bi islam, u tentahi ammanah Allah, u tistajib li amri Allah, am qara'a. بأن هذا الدين هو الدين الحق وما سوى دين الإسلام باطل. كاجي إذا تو تي كاد оставляш нешто значи што не вада или кога ти државаш нешто значи што Аллах стана да нам редио то радиш значи доброволно из значи зато што мислиш да е то исправно да е то Аллахова вера а да е ово друго значи зал. ولهذا ينبغي لك ان تكثر من شكر الله تعالى على نعمه الهدايه في الاسلام. كاجي زبوك توغا كاجي اوبافيزا اوبافيزا دس الله سبحانه وتعالى زحواني ان تو بلغوداتي دنا سيبوتي ويسلام ناشي ناوين توصل. اللهم لك الحمد على نعمه الاسلام، اللهم لك الحمد على الاسلام، هذا دعاء عظيم. كاجي اوبا دوا ساش شيخ اوتشو ناشي ميشتا بوسن ناشي سام دس اشتريشي govori alhamdulillah, znači da se zahvaljuje, što znači hvala Allah, znači da mu se zahvaljuje na toj blagodati. Meni ladi hadak u islam? Kaže, ko je najkoji te putu u islam? Abu? Otac? Aklek? Tvoj mozak? Mi? Plus? Plus? Pare?
لا الله هو الذي هدى. الله سبحانه وتعالى توجد. شوف النصارى الصرب، أنا شفت نصارى الصرب في البوسنة الكريمة. كاجي بولات السبب كاجي رجع صني فمو كاجي هذا خلاص بس. أنت يعني اختارك الله لتكون مسلم، هذا كافي. كاجي. أنت مسلم. الله سبحانه وتعالى باش تبدأ ده ده بوده إيش بسنينا. لا ترفع يديك وتحمد الله. كاجي نبتو أبغى إذا كاجي لفوري دين صويرو كده زعلان من الله نبتون. هذه النعمة عظيمة أيها الأخوة، نعمة الإسلام، ولهذا يقول الله تعالى عن المؤمنين حينما يدخلون الجنة دعاء المؤمنين كلام المؤمنين حينما يدخلون الجنة. وقالوا الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. زاتو كاجي دوا ليني كتربودو كتربودو الجنة رتشي على الله كوينا سيبوتي ناو مي نبس موبيلي نا براون فوتو نا نسال الله نيه فوتو. ولهذا أنا أسألك كم عمرك؟ زاتو كاجي بياس بيتا كو كنا تقولي نسأل أحد يستطيع يجاوب كم عمره؟ أقصد يعني كم عمره في الدنيا؟ يعني متى سيموت؟ كاجي تيلا ناتو كاجي كوكو ميوستالو أنا أتريلكي الدنيا أو نيجو جيبوتا الدنيا متى؟ كاجي يزنام نيكو دا يا أحد يعلم متى سيموت؟ كاجي نعم نيكو كاجي مريك الله الله هو الذي يعلم كاجي الله سبحانه وتعالى سمت وزنا. ممكن الليل تموت، ممكن أنا أموت الليلة، ممكن بكرة، شهر، سنة، 10 سنوات. كاجي الله أعلم. موجا كاجي دانا سترا أمريش، موجا يا دانا سترا سبريسني، موجا زميسي إذا بودي نو الله زنا، مين زنا. المؤمن العاقل المستعد للموت. كاجي فيرنيك رزومن يوناي كوي سبريمن زا سمت، كوي سبريمن. لابد أن يكون الموت على بالك دائما. كاجي obaveza je da ti uvijek bude na pameti smrt. ولهذا القرآن كثير يذكرنا بالموت، الموت كثير في القرآن الآيات اللي تحدث عن الموت. Zato nas Kur'an na puno mjesta podsjeća znači na smrt. حتى النبي صلى الله عليه وسلم يعني ينزل عليه القرآن كل نفس ذائقة الموت يعلمه الله تعالى انه سيموت وان كل نفس ستموت. يعني شك بصنيف صلى الله عليه وسلم كون صدرليه القران قام الله سبحانه وتعالى بيعرض ايه سابكو بيتش سمتوبست. هل الكفار يعني مقتنعون انهم سيموتون؟ كاجي دال كاجي نبينتي بريزناي لو تشوني. بريزناي. يعلمون انهم سيموتون؟ والمؤمنون يعلمون انهم سيموتون؟ ايه. ما الفرق بينهما؟ كاجي كوان درازكا كاجي يرينيتسي إلى يرينيتسي إلى يرينيتسي. الجواب ايش الجواب؟ ما الفرق بينهما؟ سيومينو سموني متعددو يسموها. وني تشوي برجنين شا. لا تشوي برجنين. يقولون حول لا يؤمنون انهم سيبعثون. ايه ولا يستعدون. تشوي برجنين كاجي لا. يقول لا يستعدون لا يستعدون لكن المؤمن يستعد. هذا كاجي رازكا تاشتو سي فيرنيك بريبريما تسلو. وأي إنسان يموت يأتيه ملكان. كاجي كوبود اليودي يومبي دولازيمو غانا. من ربك؟ ما دينك؟ من نبيك؟ ستري بيتاني كوية تفوي غسبودار كوية تفوي غيرا إكوتي فستاني صلى. المؤمن يستطيع يجاوب ربي الله نبي محمد صلى الله عليه وسلم دين الإسلام. Kaže, a vjernik je u mogućnosti da odgovori na ta tri pitanja. Moj gospodar je Allah, subhanahu wa ta'ala, poslanik Muhammed sallallahu alejhi ve sellem, a vjera Islam. Al kafir, al jehudi, al nasrani, al mušrik, al kufar umuman, wa kadhalika al munafiq. Al munafiq alladhi yakdhib fi imani, yudghir al iman wa kadhib fi imani. La yastati' jawab. A kaže, zbog toga kaže, nevjernici i munafici, to su oni koji pokazuju vanjskim djelima da su muslimani, u stvari su unutra nevjernici. كاجي أنا ما بقول غلطنا على بيتا. ما الفرق بين الكافر والمنافق؟ بيتا شيء فرق بين مجو مريني كا إي منافقة بيتني. من الخلق. نريد أحد يجاوب قبل عشان نسمع الأجوبة منافقة. كل فريق من غلابة. أنا بس بسترو.
لا انت اجاب استيزو نعم لا جاب استيزو نعم يس يس لا جاب شوف لا من لا Znači pokaziva tu da ne vjeruje. Dok monah svojim djelima pokaziva tu da je među muslimanima, a u stvari unutrin svojnoj, on je ne vjeruje. Znači ne pokaziva svoju pretvarnost. والمنافق لا ويظهر انه مسلم لكن باطن باطن من الداخل يكفي إيه؟ ليس مسلم مفهوم يحب الكفار مع الكفار لو توضح احسن ذكر واضح هي بس تقول لهم مسلمين تاجي شيء لا يسمع الكافر المنافق حتى لو كان في الدنيا يقول ربي الله لو كان المنافق يقول في الدنيا ربي الله النبي محمد صلى الله عليه وسلم دين الاسلام لا يستطيع النطق في القبر. كاجي زبطو منافق الرسوليتين iako je na ovom svijetu govorio znači svojim jezikom da mi je gospoda Allah, da mi je vera islam, da mi je poslanik Muhammed صلى الله عليه وسلم kad umre neće moći to izgovoriti. ايها الاخوه تذكر الاخره وتذكر الجنه وتذكر النار وتذكر يوم القيامه هذا مما يثبت الانسان على الدين والايمان. كاجي براتشو مرا كاجي زاتو سيتشاني نا سمرت اي اي نا سودي دان اي نا بودوشي سيت od stvari koje također te pomažu da ostaneš u strana ovdje. اقرأ القرآن تجد ثلث القرآن الثلث من القرآن أو ربع القرآن يتحدث عن يوم القيامة واليوم الآخر. كاجي читайте Куран, كاجي наче да otprilike trećina Kur'ana govori o sudnjem danu. Ma l-hikma min kathrat hadith al-Qur'an an yawm al-qiyamah. Kaže, koja je mudrost toga što je na toliko mjesta znači spomenuti tu Kur'an? Pa da se ljudi pripremali za smrt, da se pripremali za sudnji dan, odnosno za hirje. Hatta je stajdu li nauti, yani, hatta je stajdu li hajdu. U Kur'ana se vrijeme između nade i onaj vjernik ne smije biti prevšeni da se nada će ići učenet, ne smije biti prevšeni prepašeni po tu vijek između. Ma ma'na mu'min bin al-khawf wa-rajaa? Ma ma'na asal ghir al-akh? Kaže, pita neka osoba, što znači, kaže, da je to vjernik između straha i nade? Ma ma'na an al-mu'min bayna al-khawf wal-raja'? Tafadhal. Pa strah, to znači da strahuje od Allaha, kad jedan čovjek kad se osami mnogi grije može počiniti. Ona, da se boji to, ona je strah da ima od Allaha, da Allah sudija prisutan sa njim, a nada, da se nada Allahu milost, يقول يعني أن يخاف الله إلى يكون لوحده يعني مش إن لا يراه أحد أن يخاف إذا كان يعني يرجو رحمة الله ما يجزم هكذا المؤمن بين الخوف والرجاء دائما يخاف الله ويرجو الله كما بين الله تعالى ذلك في سورة الإسراء أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم قل ادعوا الذين زعمتم من دونه فلا يملكون كشف الضر عنكم ولا تحويلا أولئك الذين يدعون يبتغون إلى ربهم الوسيلة أيهم أقرب ويرجون رحمته ويخافون عذابه ويرجون رحمته ويخافون عذابه هذا هو الشاهد من الآية ويرجون رحمته ويخافون عذابه فالمؤمن عنده الخوف وعنده الرجاء يخاف الله فلا يقتحم المعاصي ويرجو الله إذا عمل صالحا يرجو الله أن يقبل منه هذه الأعمال الصالحة وهل ستدخل الجنة بعملك أو برحمة الله؟ Kaže, zato Allah subhanahu wa ta'ala u suri Isra, kaže, zovite one
kaže, koje zamišljate da su oni božanstva, kaže, oni ne mogu od vas nikakvu nevolju otkloniti. Kaže, ti isti koji vi mislite da su božanstva, kaže, oni žive u strahu i nadi. Nadaju se Allahove milosti, a boje se Allahove kazne. Kaže, i to je, kaže, to je stvar koja se želi istaći u ovom ajatu, znači da je vjernik uvijek između straha i nade. I kaže, pita zatim še, da li onaj, hoće li čovjek ući u džennet svojim djelima ili Allahom milošću? Mašala, kullahu. Čovjek će ući samo isključivo Allahu subhanahu wa ta'ala milošću. Jer cijeli život provede na sežde, neće samo se zavidu. Jer mi smo bili ništa i Allah subhanahu wa ta'ala nam je dao sve i stvorio nas. A našim djelima, dakle, mi potvrđujemo svoju pokornost Allah subhanahu wa ta'ala i ljubav prema njemu i dakle, naših zahvalnosti. Mi se možemo zahvaljivati, ali ne možemo se nikad u potpunosti zahvaliti. بس برحمة الله يعني ولو كان سجدة يعني يسجد يعني طولة لا يستطيع أن يشكر الله ولو في نعمة بصر ويقول يعني نحن نستطيع بس لا حتى لا نستطيع نشكر الله على هذه النعمة كلها التي من الله علينا لكن بس نشكر الله يعني نحمد الله نشكر لكن لا نستطيع أن ويعلم الإنسان أنه إذا عمل صالحاً فهو برحمة الله. الله هو الذي رحمه وفقه العمل الصالح. كاجي إذا زنا كاجي إذا رادي دوبا ريلا دا يأبي إتو إذا الله ينمس ناجي دا مسلا سمينا فقلبوت إذا رادي تا دوبا ريلا النبي صلى الله عليه وسلم يقول الصحابة كما في صحيح البخاري ومسلم لن يدخل أحد منكم الجنة بعمله. كاجي دشت ومسلم ومسحيح دا صنيك صلى الله عليه وسلم ركوا نيكو أدلا سنيك يشوف الجنة فاسم الله ينمس. قالوا ولا أنت يا رسول الله. كاجي تزارنتي يا الله فصلني. قال ولا أنا إلا أن يتغمدني الله برحمة. كاجي فني يا رسول الله صلى الله عليه وسلم نعبس بسوني الله. ولهذا ينبغي لك أيها المسلم موفقا تكثر من سؤال الله الرحمة. اللهم ارحمني برحمة. اللهم ارحمني برحمة. كاجي زاتو كاجي требамо што више да довимо الله да да молимо за милост наши. Господ нам усмилуй ми се своје милост. ثانياً أنصحكم نصيحة بالنسبة للمواقع الإنترنت وكذلك يعني المشاهد النساء في بلادكم يعني في السعودية ما نجد مواقع نهاية جات السعودية يعني في القصيم خاصة ما يعني ما نرى الحرمة إذا كانت تمشي في الشارع المرأة تكون قد تغطت ما نرى منها شيء Zato kaže, savjetio vas posebno da obrate pažnju kad ste na internetu i kad hodate znači, ulicom, kaže ova kaže kod vas iskušenja sa ženama, kaže, što kod nas kaže, ne može se vidjeti, kaže ti to znaš, govori mene onaj, kaže možeš vidjeti ženu samo sa prekrivenim licem, znači ne možeš je vidjeti. I roh neha hrma. في فندق في شارع كان رزوير مرة صعبة كاجي كاجي أنا أودي كاجي na rijeku, hotel, na ulici, كاجي sve su žene i to oskudno obučene. Kaže, zato je vrlo teško ovdje na ovim. Još sam mi odmah do Italije, reci. Ja to da ende na Hrma, tamo gdje ima da Hrma. Na Hrma, dobati na Hrma, tamo. Tamo? E. Hrma tamo? Hrma, dobati na Hrma, tamo. Tamo kadira. Da. Hrma?
نحن نسمع تمر فوق لا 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 نسمع تمر فوق تمر على كل حال يعني انا اقول لكم الله يعينكم في بلائنا عظيم وفي يمتحنك الله هل تصبر امام فتنه النساء او ما تصبر kaže, a znaj, kaže, da te to Allah subhanahu wa ta'ala iskušava, da li ćeš ustrajati, da li ćeš saburati, znači imati strpljenja na tom iskušenju sa ženama ili nećeš. Kaže, to je vaš ispit ovdje na ovim prostorima. Kaže, vi znate, kaže, priču Jusuf alaihi salam. Yani imra'a dat mansubu jamalu u zauđet l'azizu. ويوسف كان عنده جمال واجتمع فتن كثيرة يعني في مكان وحده. كاجي جس ساسلو كاجي много искушения по Юсуфу алейхиссалам. Да он был леп, а она была, значит, жена на положаю лепа, исто тако и жена од ог как се зове од неговог газди, значит, неговог. ولهذا انا اقول انصح الاخوه بتعجيل الزواج. لا تو اسكاشي داير انصحك تفضلي تستبرات. انا لو كنت رئيس. انا لو كنت رئيس الائمه في سن الزواج سانا اوجب على كل شاب يبلغ 15 سنه الزواج. كاجي دان اولي كمفتي زين كاجي اولي يزو بسفاكو طرافني 15 زولين ده سوجي طلب العلم خلال النت المواقع الطيبة المشايخ اللي هنا في بوسنا كاجي na način, kaže, od ljudi koji imaju znanje ovdje od ovih, koji su znači, završili šerijatske fakultete, vjerske, od njih, ili preko interneta na provjerenim znači, stranicama, na provjerenih ljudi, ili čitajući knjige isto tako provjerene. Znači. Fikutu kadirom dođe nasa? Kaže, mnogo je knjiga prevedeno na naš jezik.